داتے، اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتے جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی کہ مئے پینل آپریٹر و مئے کیپٹن دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری کہ مئے توار ءَ شنگ و تالان کنوک انت، مئے انجینئرنگ ٹیم مراد علی مہر و مشتاق حمید، ثاقم لال، آصف مراد، محمد الیاس، وسیم اکرم، میر امل کہ مئے توار ءَ دور و در شنگ و تالان کنوک انت۔ و پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی جولائی ءِ ماہ ءِ 1 تاریخ بوتا، 2022 ءِ سال، اسلامی ماہ ذوالحجہ ءِ ہم 1 تاریخ، 1443 ہجری انت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا شما گوں ما نزیکی ہم کت کنے، دیوان ءَ بہر ہم زرت کت کنے، وتی قیمتی گپاں، وتی قیمتی وہدے کشگ ءِ و دیوان ءَ گوش دارگ ءِ و پدا وتی قیمتی گپاں ریڈیو توکا شیئر کنگ ءِ ما ہر وہد ءَ وداریگیں۔ بلوچ ءَ گوشتہ، مجن مدے گریبا، مجن گریبا۔ جی ہو، گریبا را جنگی ہم نہ ایں، گریبا را اگر ندیئے، بلے آئی را مگلین، آئی را مجن، آئی را نقص و تاوان بار مکن۔ بلے بوگا انت انچو، مدے گریبا، بلے مجن گریبا۔ اے گریب ءِ پریات انت، ہر وہد ءَ کوکار کنت ہمے گپا کہ اگاں گریبا ندیئے، بلے مجن ئے۔ و یک رندے حضرت عبداللہ بن عمر ءَ چہ روایت انت کہ یک صحابی ءَ چہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ جست گپت کہ من جہاد ءَ ہوار بباں۔ گڑا در نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ جست کت کہ تئی مات یا تئی پت یا لوگا آ موجود انت، آ زندگ انت؟ آئی ءَ گوشت کہ ہو، زندگ انت و موجود انت۔ تہ واجہ ءَ گوشت کہ ہماہانی گورا جہاد بکن، بزاں ہماہانی ہزمت ءَ بکن و ہماہانی ہزمت ءِ ثواب ءَ ترا جہادگے ثواب ہم رست کت کنت۔ جی ہو، ما بچاراں کہ مدینہ ءِ بازار ءَ یک کسانکیں چے کسے کہ مدینہ ءِ بازار ءَ، مدینہ ءِ بازار انت و دان ءِ نیادی ءَ مہلوکانی روا انت و گلہ ءِ زورگ و بہا کنگ انت۔ ہر نیمگ ءَ گلہ و دان ءِ ہما گدام انت و ہمے رواہ ءَ ویا و جگہ ءِ تہا مہلوک اناگت ءَ چپ و بے دانک بوتنت۔ گڑا کلاں وتی ہما دیم گردینت و ہمے یک مردے ءِ نیمگا دلگوش بوتنت۔ گڑا اللہ ءِ دوستگیں بندہ نیادی ءَ اتک و بازار ءِ تہا اللہ ءِ دوستیں آخری نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دیست کہ آ اتکگ ات۔ گڑا واجہ ءَ نیادی ءِ تہا گلہ ءِ امبار ءِ نیمگا چم دور داتنت و چارگا لگت۔ گلہ ساپ و سلامت اتنت، ہشک اتنت۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ دکانداراں چہ گلہ ءِ بہا ءِ جست کت کہ گلہ شرین اتنت و بہا اش ہم زیات نہ انت و کلیں بزاں گیشیں قیمت نہ انت اشانی و کلیں مردمانی ہیال، دلگوش گوں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا ات۔ گڑا واجہ صلی اللہ علیہ وآلہ، واجہ نبی کریم حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ دستانا وتی دراج کت و گلہانی تہا دستے مان کت و سربرے گلہ ہشک اتنت، بلے چیری گلہ تر اتنت۔ مروچی باندا نیادی یا بازارانی تہا اے ہبر ہست انت کہ گندگ بیت و گندگ انت کہ ما ادا ناروائی سلوک کنگا ہاں و گران بہائی انت و بلے ہچ کسارا توپیک ہم نہ بیت کہ آ یک گپے بجاں۔ ہر کس پہ شانے اے وڑیں کار کنگا انت۔ وتی مالا دو سری قیمتاں بہا کنگا انت۔ وتی مالاں دو سری قیمتاں بہا کنگا انت۔ و ہمے گپا گوشیت و بیپارکار و بہا زوروک زوریتی، بزوریتی، نہ زوریتی، آئی ءِ راہ پچ انت و رپتگ و پرائیں۔ گڑا نوں یقیناً اے ڈولیں یک انچیں وہدے اتکا کہ ما گندیں، اے دوشیگیں زیکیں گپیں کہ یک کارڈے ءِ قیمت آئی ءِ سربرا لکھتا 250 کلدار، اے یک پیکج کارڈے کہ مرے دور باریگاں ڈٹ و دامگانی سرا مہلوک انٹرنیٹ ءِ آسراتی ءِ حاصل کنگ ءِ ہاترا ہمے کارڈاں زوریت و وتی بزاں انٹرنیٹ ءَ یا دامگاں بحال کنگ ءِ جہد ءَ کنت۔ تہ اے ردا ہمے کارڈ ءِ نیاد 280 کلدار گوشگ بیت، گڑا مردم ہبکہ ءُ حیران بیت۔ ءُ تعلقدار محکمہ ءِ گوما اے ہم دزبندی انت کہ آ اے چیزانی گر ءُ دار ءَ بکنت انت، دانکہ گیشیں قیمت مہ بیت انت۔ اگاں ما بچاراں کہ یوٹیلیٹی اسٹور کہ سرکاری اسٹور انت، آودا سرکاری نیاد 300 کلدار یک روگنی ءِ سیری ءِ گوشگ بوتا۔ ہمے سیر 300 ءِ جاگہ ءَ 400 کلدار ءَ ہم بہا بیتیں۔ اے ہم یک تضادے۔ او ایشاناں جست کنوکے بہ بی، پرائس کنٹرول کمیٹی جوڑ بہ باں، ہڈ بہ باں۔ او ہمے رنگا اگاں ماہیگیں، ماہیگ ہم آزمان ءَ سر بوتا۔ ہر چیز ءِ نیمگا ما بچاریں کہ اے چیز ہستاں، گڑا غریب و نیست و نیزگاریں مردم تک کجا برو؟ آ و پستا کہ پستا، آ بزگے، برے مزوری و پوریاتگری ہست انت و برے نیست انت۔ خیر، مروچیگیں ذوالحجہ ءِ 1 تاریخ انت، یقیناً مزنیں عید ءِ، عید الاضحی ءِ آمد آمد انت۔ نوں اے بابت ءَ بازیں مردماں وتی گد و پچ و پوشاک ہم درزیانی کرا داتگ انت و دوچائینتگ انت۔ بازیناں وتی سودا و سودائی کتا و بازیں مردم اے دہیں روچاں روچگ ہم بنت و بازیں مردم روچگ انت اور آہانا روچگی ہم مراد بات۔ یک ٹیلیفونے گوما جڑتا، باریں ہا چے گوشگ لوٹیت انت۔ جی، کئے چہ کجا چے گوما ہمراہداری کنگ ءَ؟ بالنے گور گپتانی بازار ءَ چی۔ جی۔ حافظ ساجد گٹری۔ حافظ ساجد، مرچی موسم سک باز وش بوتا۔ تقریباً تو روچگے؟ جی سر، الحمدللہ۔ الحمدللہ۔ سحور ءَ چے وارتا؟ سحور ءَ سر، سیوئی وارتا، نان وارتا۔ ہاں، ہاں، سیوئی شمئے کرا ورا ہاں سحور ءَ ہڈ کنا؟ مئے کرا درو ورا، سیوئی بھی ورنتیں اور کابلی چھولا بھی ورنتیں۔ چھولے ہم ورا، اور، ٹھیک ہے۔ ماہیگ بھی ورنتیں۔ ماہیگ بلے ہوشام دا۔ روچی کہ چون ہے؟ اولی روچ ہیں، وشیں یقیناً۔ سک وشیں، اولی روچ سک وشیں، بلکیں دومی روچ توری نہیں، بلے اولی سک وشیں۔ نہ، نہ، بندات ءَ وشیں کہ انرجی تی بحال ہیں۔ انچو ترا تکلیف نہ بی، وش ونا ہے، بلے ترا تکلیف نہ بی۔ سر، یک گپے ءَ چونا ما بچارے، روچی کی کہنا ہے، عاجزی ہے۔ عاجزی ہے، بالکل۔ بالکل۔ یک اسپرے کہ ایشی ءَ را اللہ گندی، اللہ گوشی، ہاں، روچگی تہنا اے چیز نہ ہے، روچگی یک ڈالے۔ ما بگوشن کہ روچگی تہنا ما وتارا شد و تن مکنیں، بلکن اللہ ءِ عبادت ءَ بکنیں، اللہ ءِ ذکر ءَ بکنیں، اللہ ءِ قرآن شریف ءِ ہما کہ مئے واسطہ دیم داتا، آئی ءِ ما تلاوت ءَ بکنیں، ما وتی چمان ءَ ہم روچگ بکنیں، وتی حیال ءَ ہم روچگ بکنیں، بلے منی وتی روچگی آ وڑا نہ ایں کہ آ وڑا کہ آئی ءِ ریکوائرمنٹ آں، آئی ءِ نیڈ آں، آئی ءِ ضرورت آں۔ سر، چونا ما اے گپا ما اے گپ بچارے کہ مئے دل، مئے دماغ، مئے کول مزبندی چم، مئے دست، مئے پاد، مئے خیال، مئے زبان، درو بایدیں روچگ بہ بنتیں۔ بہ بنتیں، ہو۔ و ما اگاں ایشانی پاریزی ءَ نہ کنیں، گڑا روتا چے گنا کتا، انگا ما ورگ بورے شرتریں۔ جی، جی، بالکل شرتریں۔ گڑا ما اشکچی ءَ وترا تن و گوژنے آماچ کتا۔ چون ریڈیو ءِ توار صاف و سلہ شمئے نیمگا؟ مرچی ریڈیو تواراں صاف ایں، ماشاءاللہ، و تئی جندے آواز چی ٹیلیفون توکا ہستیں، سک، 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 سک صاف ایں۔ اچھا، سک، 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 سک صاف ایں۔ چہ نظر نہ کنے کہ ٹیلیفون توکا پدا بعض مردم ریڈیو چالو کن، پدا ہمیں آواز کہ ٹیلیفون توکا کہتے، پدا ریفلیکٹ بھی نا، پدا پیکی لگی۔ انا ما آواز سک جل کتا، بلے ہمینچکے کہ ما وتی آواز ءَ ور ریڈیو توکا گوشدارگا ایں۔ اچھا، تو اے گوشدارگ ءَ ہمے سوجاں ہم مہلوکاں بدے، ہر کسی کہ ٹیلیفون نہ لگی۔ خیر، لگیت۔ تو ما گوش کہ ما مرچی گپ جنگا ایں، پدا یک رندے گران نیادی و بلے ای گران نیادی و بوگا ایں، دومی نیمگا مئے چاگردی ذمہ واری استاں۔ چاگردی دیمروی ءِ پڑا نوجوانانی یک مزنیں کردے و اودے نوٹیبلیں شخصیتانی مزنیں کردے، مئے بزرگانی یک مزنیں کردے و مئے زالبولانی یک مزنیں کردے، بلے ما اے چیزاں ہم گندگا ایں و ایشی سرا ہم چمشانکے بدے، بلے ما مرچی اے موضوع سرا گپ جنیں، مئے بنگپ و مئے سرحال انت، مرچیگی مئے بنگپ ایش انت کہ ما دومیانی چکانی سرا وتی ظلما مکنیں و آہانی گوما ظلم مکنیں و خاص کر ظلم کنوکیں مردم ہستاں۔ زی اے گپا کہ پریکٹیکلی ما اے گپا گوشیں کہ زی منی برازتکے، منی کستریں برات ءِ چک، بزاں اے بزگ روتیں پکوڑا والا ءِ کرا کہ ما پکوڑا و آلو ءِ چپس زوریں، گڑا ہمے پکوڑا و آلو ءِ چپس والا ایشی ءِ سرا زہر گیپت، ایشی ءَ را نہ داں و پدا ایشی ءَ را ہما تریں ہارتاں بریچی۔ نوں اے اتکا کہ لالا منا اے پکوڑا والا ءَ جتا۔ نوں اے گوگائیں زہگے ایشی ءِ سرا اے وڑیں ظلم تو کنے، آئی ءِ ذہن دگہ نیمگا روتیں۔ اے ڈولیں کار بایدیں ما دکانداریں ما مکنیں۔ اگاں ما ہستمندیں، ما نیست و نیزگاریں سرا چوشیں ظلم ہم مکنیں۔ و اگاں ما تمرد و تیاریں، ما گونڈو ءِ سرا دست شفقت ءَ ایر بکنیں۔ اے نہ کہ ما آئی ءَ را ہارت پر بریچیں، آئی ءَ را ما روگن پر بریچیں، آئی ءَ را ما گوں اشکر پر بریچیں، یا آئی ءَ را ما نقصان و تاوان بار بکنیں۔ تو چے گوشے بابتا؟ سر، مرچی تو سک باز جوانیں سرحالے کتا، بلے گپ ایشی کہ چونائی ءَ ما بچاریں کہ ظلم یک شریں عملے نہ انت کہ ما نی مثلاً یک غریبیں مردمے ما آئی ءَ زر و مال و دولتے دات نہ کنیں، بلے آئی سرا چشیں ظلماتی مہ کنیں۔ بلے۔ پرچہ کہ ظلمات چشیں شریں عملے نہ انت کہ ما انسانے ہستیں کہ مارا دومی کرا انسانیت نیستیں۔ و انسانے یک کیتے ما مثل سوداگریں مردمے نشتگیں وتی دکان ءِ توکا۔ و یک کیتے یک مردمے کہ یک منا 20 کلدارے پکوڑا بدے یا کہ منا 20 کلدارے چپس بدے یا کہ منا دگہ چیزے لوٹی یا کہ لوٹی مئے کرا۔ اور بعد ما آئی ءَ شری سرا کہ آ مارا کہ زراں چہ کیش دنتے، ما آئی کرا چشیں ظلم مکنیں، ما آئی ءَ شریں وڑیا گوں، مہر گوں ما آئی ءَ گپ بکنیں گوں، مہر گوں ما آئی ءَ شری وڑا، شری سرا ہمے چیزا دات کت بکنیں۔ بدینیں۔ ما کہ ظلم کنیں، گڑا ما ہچ وڑا اے وڑا دیمروئی کت نہ کنیں۔ جی، جی، بالکل، ظلمان آثر نیست ہیں۔ ظلمان ہچ اثر نیست ہیں۔ جی، جی، بالکل، بالکل، ہچ آثر نہ بیتیں ظلمارا۔ اور پر دومی نیمگا اے گونڈو ہم سکیں شدت و شرارتاں، گونڈو ہم شیطانی کناں، اے چیز ءَ دست جناں، آ چیز ءَ دست جناں۔ اتفاقی کہ تئی گپ دپائیں کہ من بے ادبی کناں، گونڈو کہ ہستیں، انچیں گونڈو آں کہ گونڈو مئے پل ءِ پیما انت۔ بلے۔ گونڈو مئے چاگرد ءِ، مئے قوم ءِ، مئے نسل ءِ باندات انت۔ بلے۔ و مارا آیانی گوما مہر ءِ گوما گپ جنگ لوٹی آیانی کرا۔ جی، ما آیانی گوما مہر بکنیں، ما آیاں تسلی گوما بسمجھارینیں۔ و بالکل۔ بغیر اگاں آیاں ما مہر نہ دئیں و آ ما شریں گونڈوے کہتے ہیں، مئے کرا ادا شیطانی کا چیز کا ما گونڈو اگاں مہر مدی، ما اگاں گونڈو کرا گنتے اگاں آئی توکا نفرت بکنیں، آ ہم پدا گنتے نفرت کنتے۔ بالکل، آئی ذہن توکا ہمے چیز بنتے۔ پمیشکا گوشن کہ چک پولاں، چوش مبیت کہ آ گی بمراں۔ بلوچی ءَ گپے جنم شی، مچ مچ ءَ گندی رنگ زیری۔ رنگ زیری، صحیح گوشے، لک منت۔ گونڈو ہم پدا وتی ہما پتا، ہما وتی چاگرد مردماں، ہما وتی مات و گوہاراں، ہمیشاں گندی کہ آ شراں، آیانی ماحول شریں، آ شریں ماحولی توکا نشتگاں، گڑا ہمے گونڈو ہم عادت کنت کہ آ شریں ماحولی توکا نندی۔ بالکل۔ یا کہ آ یا مردمے بہ بی یا طاعت پرستی بہ بی یا کہ ذکر بکن یا کہ نماز بکن، آ بروتیں کہ است گونڈو ہمے تسلی ءَ بدا، ابا گونڈو زان کہ منی مات، منی پت، منی مردم آ وتی طاعت ءَ کنگا، ما ہوں ہمانی رندا کپاں، طاعت ءَ رواں گوں۔ ہمے گونڈو پدا ہمے تکی عادت دیری، اگاں پدا مزن بہ بی، آ جب تک وتی اگاں سائیں اگاں پنچیں ٹیمے طاعت ءَ مکن، واب نہ کپی۔ واب نہ کپی۔ بالکل صحیح گوشے، لک منت وار، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ اگاں تو یک سوتے گوشگ لوٹے، ہم گوشتے کنے، اگاں تو وزبتے گوشگ لوٹے، ہم گوشتے کنے۔ ہما کہ ترا دوست بی من گوشاں۔ منا کجام دوست بی؟ من مراں قبرا منیگا، ہمے وڑیں سوتے آ۔ ہمیشی ءَ بگوشاں۔ کجامی ءَ گوشے گڑا؟ یکے ما گوشاں۔ یکے بگوشاں۔ چیزے سنگت ءَ سلام دیانی۔ تئی مرضی ایں، داتے کت کنے۔ تو اجازت دے۔ اجازت ایں، اجازت ایں، اجازت ایں۔ اے درستاں چہ پیش مطلب اے مبارک بادی ءَ دیاں کہ تو نوکیں نمبر پچ کتا۔ کوانی نمبر۔ شمارا مبارک بی، بی کہ شما نمبر لگتا۔ بلے نوکیں نا نو۔ جی۔ نہ، نہ، کوانی، کوانی، نوک کتا تو پدا دوبارہ۔ نوک کتا، جی، جی۔ یا بگوش، سلام بدے۔ سلامانی سرباتاں، قمر بدلا، نی جاڑوک جوگیا اور رفیق راہچارا، انور ایلوکیا، راشد گلزارا، احمد چہ ہیر آبادا، محمد چہ ہیر آبادا، ماسٹر شبیر چہ کیچنا، و ماسٹر شبیر ءِ پرماشے ہستیں سبزل سامگی توارا۔ اوہو۔ اے کمکے معذور ایں، اے کیچنا نشتگ وتی پروگرام ءَ خاموشی سرا شریں وڑیا گوشدارگا ایں۔ مئے خاموشی لسنر اے۔ بلے تو انچو مردمانا سلام دا، اگر تو ایشانا مرچی تو ٹیلیفون کتا سلام مداتیں، ایشان گلو گلگ شانی کتگ تئی کرا کہ تو ریڈیو فون کتا مارا سلام نہ داتا۔ پہ ہمے ہاتری کی دا۔ بالکل، بالکل، ہاں۔ سک، سک گلگ شانی کناں۔ ہاں، اے چیا گلگ شانی کناں؟ اگر ترا کسے سلام نہ دا۔ ما اگاں بیال با برے برے استاد عادل سک گلگ شانی کہ ما سلام نہ دیے گو۔ استاد بگو تئی وزن برگا پمیشکا من ترا سلام نہ دیں۔ جی، ما وت کرے بیتگاں کہ آئی ہما جنین جستیں مات وفات بیتا تری۔ اچھا، انا للہ و انا الیہ راجعون۔ یہ صحت بیتا اور ما بلے۔ بدل بھی کہ شتگاں یال کتیا۔ بلے، بلے، ٹھیک ہے، شر ہے۔ استاد عادل اللہ مئے بینجو ماسٹر ہے، او شر ہے مئے دوست ہے، شر ہے مئے گوشداروکے، یقیناً آ بلکنا مرچی ریڈیو گوشدارگا نہ ہے، بلے تئی سلام درستیں کلیں گوشداروکاں شتو سر بوتاں۔ سبزل سامگی کجا سوت ہیں؟ سوت منی نورکان بیزنجو توارا یک وشیں سوتے، منی سکیں فیورٹ سوتے شریں۔ بارے، بارے بگوشے۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بے۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ بگوشے۔ او مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بے۔ او زندگاں چو کہ ہدا تو منا را یات بے۔ واہ واہ۔ چو ترا حال کناں من زند چاکاس ءِ تیا، تو ہما لبز ہمک تاکا دل ءِ بندات بے۔ واہ۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بے۔ باز وش۔ ندر انت پہ تئی ناما، خالد سہیل ءِ ناما و ناکو احمد ءِ و محمد ءِ و ماسٹر شبیر ءِ چاکر ناما چہ کشکنا۔ جی، جی، حافظ جان، یک دگہ سوتے ہستیں، غمانی آس چہ سینہ جوشانے، ترا چے چے، منا چے چے گوشانے، ہاں۔ ایشی بگوش۔ غمانی آس چہ سینہ جوشانے، غمانی آس چہ سینہ جوشانے، اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے، اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے، غمانی آس چہ سینہ جوشانے، غمانی آس چہ سینہ جوشانے، اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے، اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے۔ اے دنیا دروگ ءِ بازاریں مبارک۔ دنیا دروگ ءِ بازاریں مبارک۔ واہ واہ۔ اے دنیا دروگ ءِ بازاریں مبارک۔ منا دنیا چہ بے کانچا کشانے، اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے۔ اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے، غمانی آس چہ سینہ جوشانے، اے دل چو کانچ ءِ آدینکا پرشانے۔ جی، جی۔ اگر ردی منا معاف۔ ردی تو تئی گوٹ ماشاءاللہ وشیں۔ تہار و لنجیں ہے کل ءِ اندر چراگ ءَ روک کن۔ نی تو باز۔ بگوشی، بگوشی۔ بلے سکت و تہار و لنجیں، ہمے کجامیں تو منا بگوشی، ہمے بندہ کم بیال کتا۔ تہار و لنجیں ہے کل ءِ اندر چراگ ءَ روک کن۔ تہار و لنجیں تئی کل ءِ اندر چراگ ءَ روک کن۔ تہار و لنجیں تئی کل ءِ اندر چراگ ءَ روک کن۔ نوں ماہکانی، نوں ماہکانی نہ بیت اعتبار چراگ ءَ روک کن۔ چراگ ءَ روک کن۔ کل ءِ اندر چراگ ءَ روک کن۔ مجیب مجاہد ءِ پربند یقیناً شمارا دوست بوتاں۔ یقیناً اگاں ما بچاریں شاعراں کہ وتی شعرانی توکا وتی لبز کہ پیڑاتگاں، وتی لبز کہ کماتگاں، آ چاگرد ءِ عکس ءَ پیش دارنت۔ یقیناً انونیں دورا ما بچاریں کہ لوگانی توکا چراگ و چپی ءِ وہد و زمانگ و باریگ ہم شتگ انت۔ نوں اتکگاں بجلی و لیٹ و یا کہ سولر سسٹم اتکگاں کہ اودا اگاں یک لیٹ روک مہ بی، روچ و رحمانی، آ لوگ تہار مانیت اور انچو بیت کہ مردم ءَ را بیمی ترسی دل ءَ ہم کپیت۔ بلوچ ءَ گوشتگ کہ چونانا یک گپے کہ ہچ مردم ءَ را، ہچ مردم ءَ را بلوچ گوشی لیگار و نزور مگوش، مسمج کہ آ کمزور و بے وس آئی ءَ را مزان۔ آ الما وتی ہما انسانی رگ ءَ روتیں، ہمے پیما آ زہم ءَ را پل ءِ گونگ ءَ زان، مزان، پرچہ کہ آ زہمے، آئی ءَ را تو پل مگوش، آ پل نہ چنڈیت۔ او زہم مدام زہم انت، آ مردم ءَ را نقصان بار کت کنت۔ پمیشکا بلوچ ءَ ادا یک بدلے گوشتا کہ چے بدلے گوشتا؟ جی ہو، مرد ءَ مردک مگوش، او زہم ءَ را پلگر مگوش۔ جی ہو، یک ٹیلیفونے گوما جوڑتا، چارنے کہ چہ کجا چی و چے گوشگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو جوڑ وش ئے؟ جی، سنگینیں گوہار، تئی نام شریں کئے؟ دلسر بنگرا چہ نسیمہ سبز۔ ما گوزانا تئی نام دلسریں، من تو دل پٹ کو ابرے۔ شر۔ دلسریں اودا۔ بچار با منی گوہار کہ اودا چو کہ گوشی اے ڈلے بازاریں، او ادا ڈل ما شتا پٹتا چارتا، ما ڈل نہ گندیں، ڈل سریں۔ مندے تو کہ میتگے کہتیں کہ ڈل سریں۔ ما شتا چارتے تا ڈل نیستیں۔ او بازیں جاگہ دل سریں، اودا دل ہم نیستیں۔ نو ہمے حسابا بازیں وردن و وراگ، مثلا آلو بخارا ہے نا، آلو بخارا توکا آلو مان نے۔ نو چپلی کباب ہے، آ چپل مان نیستے، آئی توکا پرچا چو گوشاں؟ شمئے کرا بلکن دل استے۔ جی۔ نہ، مئے گا دل سر وادا، واد ما دل سر کتا گڑا ڈلا کشتگے۔ دل کت اتکگن، ایشان اصلا نام بوتا۔ دل کچا۔ اچھا، دل کچا باز چیز کہتے ہیں۔ یہ تو آگو ما نہ روے۔ ما مرچی تو چے گوشگ لوٹے دیوانے توکا کہ ہمیں گونڈواں گوگائیں زہگاں اگاں تو سوداگری ئے، تو دکانداری ئے، یا تئی کرا ہمیں گونڈو کیت ایں لیبے واسطہ، بچا چک پلن چوش مہ بیت کہ آ گیب مراں۔ چکانی چارگ و دلگوش کنگ مئے پت و ماتانی ذمہ واری انت، بلکنا ہما استادانی ہم ذمہ واری انت۔ یک چکی لیگاریں، یک چکی بچا آ نزاں، آ گوگائیں، آئی ءَ را تو مان تو لٹ و کٹ مکنے، آئی ءَ را گوں آئی ءِ پت و ماتانی کرا آئی ءَ را بگوشیں، آئی ءِ زنگ و شکایت ءَ ببریں کہ تئی چک ءِ توکا ہی نزوری استاں، آئی ءَ را تانکہ گرودار بکنتیں۔ اے بابت ءَ تو چی گوشے؟ جی۔ ما بچاریں آ کسانیں زہگاں اٹ نزاناں، آیاں پہ مہر گپ بکنیں، گوں اگہ دکان ءَ رواں، اگہ دگہ جاگہ رواں، یا اسکول ءَ رواں، یا ٹیچرے تر بہ بی، یا ماتے تر بہ بی، یا تو دکاندارے، پہ ہمے آں تو آ پہ مہر گپ بکناں گوں۔ پرچہ چک مہرے۔ گڑا انچو تو گپ جنگا ات اے دکانداراں، گڑا اے ننکاں اے نزاناں شاں۔ اگاں یک گپے کناں، پہ برداشت بکناں، اے چکانی گپاں پہ زہر مگراں، چیزاں پر مریچاں۔ جی، جی۔ مرچی اگاں آرت پر ریچی باندا، روگنی پر ریچی، پوشی اشکری پر ریچی، آ مردم نقصان دار بی۔ سر، جی۔ ظلم سک بیگیں، بلوچ قوم سر سک ظلم بیگیں، بلوچ بچہ ما ظلم، ما ظلم کی واسطہ ما ترسیں۔ ما ترسیں، آؤ، ما ترسیں، ما دیما گوشت نہ کنیں۔ جی، کہ تو اے رد کنگا ئے۔ راست گوشے، نسیمہ، جی، جی، نسیمہ سبزل، نسیمہ سبزل۔ راست انت، تئی انچو کنگی ایں۔ نسیمہ سبزل، تو روچگ ئے مرچی؟ روچگ داشتا؟ جی ہاں سر۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تئی روچگیاں قبول بکاں۔ لک منت وار کہ گوں ما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ سلامت باتے سر، مدام پروگرام بکناتے، سجیں گوشداروکاں تمام سلام۔ جی۔ سلامت باتے۔ وش وش دل باتے۔ آہی گوں ما ہمراہداری کنگے، باز جوانیں رنگے تو سلام دات کہ کلیں گوشداروکاں گپڑے سلام۔ واللہ چی اوکا چی سلام تئی سر بوتاں تئی شمے بانکیں گوہار ءِ نیمگا چے۔ کجا بانکیں گوہار ءِ؟ نسیمہ سبزل ءِ 03172446760 ءِ سرا۔ جی، 897۔ وش اتکے دیوان ءِ توکا۔ کئے چہ کجا چے؟ جی واجہ، کئے چہ کجا چے؟ نور چہ تجابان چے۔ نور چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ سر، مرچی تو باز وشیں سرحالے کتا، سرحالے بارہ گپ جنئے۔ چونکہ گونڈو زاگ پل انچو مہ بیت کہ آ زوم مران۔ باید انت کہ مئے چاگرد ءِ توکا اگاں یکے دکانداریں، اگاں چیز گردی بہا کن، اے گونڈو چیزے آئی ءِ کرا سے، آئی ءَ انچو خیال ءَ بکن کہ وتی لوگ ءِ گونڈو انچو چاری، باریں دگرے گا بھی انچو بچاری گوں، گڑا مئے چاگرد دیمروی کنت، تو شریں وشیں وشحال بوتی ہم بوت کنت۔ بالکل۔ آئی اگاں بزانت کہ اے کار ہرابیں، آئی ءَ نہ کتگ۔ آ نہ زان، آئی ءِ زبان ءِ چاشنی و شیرکنی انچو نہ انت۔ آ گپانی پرک و پیڑ ءَ نہ زان۔ آ گپاں گیشینت ہم کت نہ کن، بلے ما آئی ءِ گوما شفقت ءِ نگاہ ءَ بچاریں۔ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی، مردم ہما انت کہ مسترینانی عزت و احترام ءَ کناں، کسترینانی سرا دست شفقت ءَ ایر کناں۔ جی سر، گونڈو ہما انت کہ آ ہچ نہ زانت، چو پس ءِ پیم ءَ بوت کنت، اگاں دکان یکے آئرا زر گون نہ بیت، آ ہمے پودنی ہم بیت، اے دستا کت کنت، زرت شت کت کنت، بلے چونیں کہ تو پدا آئی ءَ بگرے، ہمود جند ءَ بگوش کشندے، گڑا اے وڑ شر نہ انت، بلے مئے بلوچ قوم بھی انچیں و مئے چاگرد و مئے معاشرہ بھی انچیں کار بوگ ءَ انت۔ جی، جی۔ یکے گپ ہمیش کہ مئے وتی کمزوری انت کہ کار بوگ ءَ انت، ما وترا انچو نزور کتاں، انچو کمزور کتاں۔ گوشوک نیست۔ اگاں یکے یکے بگوشی ما ہچ گوشت نہ کناں، گڑا اے وڑا گونڈو چک ظاہر انت کہ ہمے وڑ بنت۔ چاگردی گونڈیں گپانی سرا چاگردی ناشرکاری کہ ردوم زوراں، گڑا آ چاگرد ہراب بی، پاک و پلگار نہ بیتیں۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، وتی دل پہکیں دروت و درہباتانی راہی کنگے۔ سلامت بات ئے۔ وش وش دل بات ئے۔ نور چہ تیجاباں گوں ما ہمراہداری کنگ ءَ ات کہ مئے کوہنیں گوشداروکے بوتا، انگت ءَ کیت ایں۔ او 03172446760 ءِ سرا شمئے ٹیلیفون مارا پکار انت اور مارا پکار انت ہما وہد ءَ تک، کجا وہد ءَ تک؟ 7 منٹ ہستاں شمئے کرا، ٹیلیفون لائن پدا گڑا بند باں۔ پدا کہ بند باں، گڑا شما ٹیلیفون نہ لگاں، شما کہ ٹیلیفون نہ لگاں، پدا شما گوشے، او ہو، اے مردکارا وتارا چی ہی بارے سرپد بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر، ما آصف چہ کلیں بیتگ۔ جی، جی، آصف جان، مرچی ما گونڈوانی سرا گپ جنگا ایں، تو اے بابت ءَ چی گوشے؟ جی او سر، باز وشیں جوانیں سرحالے۔ بادیں گونڈیں چکانی سرا چیز ظالمی ظلم نہ بیت۔ گونڈیں چک نادانی چک نہ، آئین سمجھ ہچ کار نہ کن۔ بلے۔ چو نہ بی کہ یا کہ دکانداری بی، یا کہ ماسٹر ٹیچر بی، یا کہ دگہ بازار ءِ دگہ مستریں مردمے بی، آ چک ءِ سرا ظلم بکن، او چک ءَ را بجن تو یعنی یہ گپ بکن۔ بازی ای گوں گونڈیں چک ءِ گوما مہر و محبت ءِ گوما پیش بیائے۔ بالکل، بالکل۔ آہانی گوما مہر بدییں، آہانا شریں وڑے ءَ تربیت بدییں، بسکارینیں۔ لک منت وار آصف جان، تئی ہم گپ کسیں سرپدی گپ اتاں و ما ہم پوہ سرپد بوتیں۔ اگاں مئے گوشداروکانی توکا یکے دکانداریں، دکان ءِ توکا ما وت دکان یک زمانگے من بوتا، گڑا یک رندے آصف جان گونڈوے اتکگ ءَ شدت و شرارت کو، ہمے دوران ءَ کہ پنچی بند بوت و دگہ نوکیں پنچی اتک نا، شنزیں دگہ وڑیں پنچی اتک، آ بزاں پیشگیں بند بوت۔ گڑا اے پنچی آورت گوشی، 10 کلدار والا بسکوٹانی چنچو؟ من گو کہ 10 کلدار والانی 10 کلداریں۔ گوشی، آ 5 کلدار نہ؟ من گو اناں۔ گڑا 5 والا ہستیں؟ من گو 5 والا ہستیں۔ پدا پنچی کشتا، منا 5 کلدار والیں بسکوٹے بدے۔ نوں من گوشت کہ اے پنچی و نہ چلی۔ گوشی، چون نہ چلی؟ چلی۔ من گو چون نہ چلی؟ گپت تیر کو ہمدا ٹیبل سرا اپ کنگا لگت، گوشی، نہ چلگا۔ ما چرے گونڈو ای شیطانا۔ نوں اے ڈول نگاہ۔ برداشت بکنے۔ پیش بیائیں، پیش بیائیں۔ بالکل، بالکل۔ صحیح گوشے۔ لک منت وار آہگ ءِ گوما ہمراہداری کنگ ءِ، دیوان ءِ تہا جوڑگ ءِ۔ منت واراں، درسیں اشکنوکاں بلکہ باری سلام برسی، پشتی بشکن۔ وش وش دل باتے۔ آصف مراد چہ پیدارک ءَ گوما ہمراہداری کنگا تو وتی شریں دانکاں گوشگا دیوان ءِ توکا و مارا شمئے ٹیلیفون پکار انت، شمئے سر و سوجانی مارا پکار انت کہ کئی ٹیلیفون لگی، خوش قسمت کئے بیتیں، وش بہت کئے بیتیں، آئی ءِ بہتا کہ زور مان بی۔ ٹیلیفونے لگی، 133 ٹیلیفون لگتا، چارنے کئے چہ کجا چہ۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جی، وش اتکے، وش اتکے۔ مارا باز جوانیں رنگ۔ وش نام بات ئے منی واجہ امراض، سلامت بات ئے۔ جی، جی، پیرل کریم چہ شے تگرا گوما ہمراہ داری کنگا۔ سلامت بہ بات ئے، تئی مہر سلامت بہ باتاں۔ مارا دائم کن مارا۔ تئی سرا ساحل و ساچان باتاں۔ آمین باتاں، چو شمئے سرا ہم باتاں۔ مرچی ما گپ جنگا کہ چک پولاں چو مہ بیت کہ آ گیب و مراں۔ مرچی دکاندار ہمے زہگانی سرا وتی تمردی و زوراکی ءَ پیش داراں، آہانی گوما ظلم کناں، آ نزاں، سرپد نہ بی۔ نوں آئی ءَ را وس بکاں، اگاں یک دکاندارے آئی ءَ را گر و نہرے کتا یا کہ آئی ءَ را جتا، گڑا آ چک آ دکان ءَ ہچبر نہ روتیں۔ اے عمل ءَ شما چاگردی ردا، چاگردی گہبودی ءِ ردا چون گندئے؟ لک منت واراں قدیر جان، تئی ماشاءاللہ باز ڈولدار و زیبائیں مراگشے۔ بچار گونڈیں زہگے درور اور یک لوگے دپا یک ایوانے درور یکیں۔ اگر ما اے گونڈیں زہگارا مطلب بار بار بیمے چیرا بکنیں، آئی ءَ را ہبر بدیں، گر و نر بکنیں، گڑا ہر وہدے کہ آ ہما مردم کہ آئی ءَ را مڑیت گوں ہبر داں، یا دکاندار بہ بی، یا پت و مات بہ باں، یا برات بہ بی، یا ٹیچر بہ بی، ہمے گونڈوارا کہ تو چم و سر دیئے، شہمات جنے، گونڈو کہ چون بی، تئی دل، آ گونڈو ءِ دل ءِ توکا تئی واسطہ یک بلاہیں خوفے پیداک بی۔ جی، جی۔ جی، جی۔ مسئلہ ایش کہ ہمے گونڈو بانداتگیں مستقبل ءِ ڈاکٹر ایں، بانداتگیں مستقبل ءِ ٹیچر ایں، بانداتگیں مستقبل ءِ مات ایں، بانداتگیں مستقبل ءِ پت ایں۔ اگر ایشی ءَ را مئے مہر گوں مہرا ما ایشی ءَ را کسے مرودینیں، ایشی ءَ را مہر مدیاں، چونکہ تو دکاندار ءِ مثال دا، وتی مثالے دات۔ ما ہم یک زمانگے ءَ دکانداری کتا تو بازیں انچیں گونڈو بوتگاں کہ آ مئے دکان ءِ ہمے ٹیبل ءِ سر ءَ چاکلیٹ و ہمے سوپاڑی وغیرہ کسے دور داتگاں، ما برتگاں۔ ما اشی کہ اللہ شکر ایں، لک احسان ایں، ما ہمے سمجھتا کہ ہمے گونڈو منی لوگ ءِ توکا، اگر ما ایشی ءَ را عقل وکلے بدیاں، ایشی مات بھی منی دکان ءَ باندا نے، پرچا چکارا کسے مات ءَ را وتی چک سک دوست ایں نا۔ بالکل، بالکل، صحیح گوشے۔ اور پدا کسے ہمے گونڈو باندا رودی مزن بی ہوشی کہ مان بی گڑا زان ما اے کار زی کتا، بلے ما ننوی بوتیں کتا، تو ننو سے پلے درورے۔ بالکل۔ انچو کہ پلے ءَ را تو لگت دیا گیمری، آئی ءِ بو کسے ختم بی، آئی ءِ وجود ختم بی، اگر ما اے ننوی چکاں مہر مدیاں گڑا اے ہما چو پلے وڑا اے گیمرنت تو مطلب مئے مستقبل ءَ مارا نقصان رسیت۔ جی، جی، مئے باندات و مئے عاقبت ءَ ایشانی، ایشانی بانداتگیں عاقبت ء، پرچا کہ باندا ہمے گونڈو ء تو مہر دیئے، بچہ یک ایشیں کہ گونڈو مہر ء گینا تو ایشی ء یک روچے یک چاکلیٹے گونڈو ء واسطہ ڈیلی بیار گوں، آ ترا بگندی آ نیم راہ کسے میدان بیتی دمبا کپی۔ جی، جی، انچیں انچیں مثال۔ تو ہمے گونڈو ء را شہمات برزا ببرے، گونڈو ء را شہمات بجنے، گونڈو ء را ہبر بدیے، تو ہمے گونڈو ترا کہ گندی پیداکیں گڑا آ وتی مات ء کٹ ء پتری ء لوگ ء جاگہ ء چیر بی۔ جی، جی، بالکل۔ پیرل کریم گوشنت کہ یک رندے یک گونڈوے کیتیں دکانداری ء کرا، گڑا ہمے دکان ء اے گونڈو یک کلدارے چاکلیٹ زوری، دگہ یک چاکلیٹے دزی کن بارت۔ اے بارت، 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 اے دکاندار ہچ نہ گوشی۔ گڑا یک روچے اے گونڈو چاکلیٹ ء نہ بارت، نہ بارت، گڑا اے مردک ء توار کن کہ تو مرچی چاکلیٹ نہ زرت؟ گوشی تو من انچو روچیں دیستا؟ گوشی ہئو، من ترا دیستا۔ او اے تو ہر وہد ء کائے اے چاکلیٹ ء ببر گوں۔ اے تئی واسطہ منی دکان نہ کٹے، بلکنا اے آ دلپراہی کن ہمے چاکلیٹ ء آئی ء را مپتا داں کہ تو وتی منا دزی کتا، بلے من ترا دیستا، من ترا پدا ہم ہچ نہ گوشتا۔ جی ہاں۔ اے ڈولیں حرکت مارا کنگی، اے ڈولا مارا وترا پیش دارگی۔ بالکل، بالکل۔ پرچہ اے نادانی نا، اے نادانی۔ اگاں دانگی چاکلیٹ چست کن یا پاپڑی یا چپس یا ڈالوکی چست کن یا مطلب اشیں کہ یک چیزی ارا نقصان دان، تو اے ہما پلے وڑائیں کہ مطلب ساری گوشت کہ اے مطلب نازرکیں، تو اشی ارا مطلب اگاں ہمے دکاندار شہماتی بجتیں، حقا لوکل بکتیں، گڑا ہمے گونڈو گو کہ ما اے دکاندار کرا مان یا وت بیتکیں یا ماتے ہمراہ بیتیں پتے، گڑا اے گونڈ دکاندار گوما مطلب اشیں گونڈو نہ بنتگا نا۔ نہ بنتگا۔ صحیح گوشے، لک منت وار، لک منت وار۔ آہگے گوما سرپدی گپانی جنگے، وتی قیمتی وہدا چہ وہد کشگے۔ سلامت بہ بات ئے، تئی ہم لک منت وار کہ مارا وہد دات، مئے فون اٹینڈ بو، مئے گلیں گوشداروکاں آواز اش کو، چمانی نیمگا ترا لکانی لک سلام سر بہ بات، منی بانکیں گوہار شاری گل تربتی ء را، واجہ آصف مراد ء را، نثار میجر ء را، ممجن ساکم ء را، نسیمہ سبزل ء را، ہر کس کہ نصیر اللہ بخش ء، قمر بدر ء، ہر کس کہ منی آواز ء اشکنگانے گوں عارف پروکی ء گوں انور جان ء، سلامت بہ بات ئے، تئی بیگاہ وش بات، امروز ء بہاراں بات ئے۔ جی، وش و وشدل و آسودگ بات ئے۔ باز جوانیں و سرپدی ئیں گپ جت۔ نوں وہد اتکا شمئے موباہلی کلوہانی، گڑا ٹیلیفون بوتاں بند۔ جی ہو، مروچی اتکگیں میسجانی نیمگا رواں کہ کیا چہ کجا چہ مارا میسج راہی کتا۔ مئے گلیں گوشداروکے، جی ہو۔ گوشیں کہ وشیانی امبازاں بات ئے۔ درستاں چہ پیش چہ منی نیمگا شمارا درستاناں عید ء نوک و آؤکیں عید مراد بات و دعا انت کہ اے عید بلکنا زند ء ہمک عید پہ عالم اسلام ء وشیانی مستاگ بہ بات۔ اللہ ہر کسی دل ء مراداں پیلو بہ کنت۔ آمین و ثم آمین۔ ایشی ء تہا چی ردی ہستا نہ بوتگے۔ کئے گوشگا ایں؟ بانکیں سنگینیں گوہار شمع مسکین۔ گوشیں کہ برات لال دیدار ء پس ء گلاٹ ء بند بوگ ء بارہ ء چے گوشت، من سرپد نہ بوتاں۔ آئی ء گوشت کہ ہمے چکی تیلاں پیالہ ء توکا بکن و پسارا بدے، پس ء گلاٹ پچ بی۔ بلے من گوشاں کہ اے ڈول مکن ئے، بلکنا پس ء دگہ ہلت و نادراہی بگپتیں۔ آئی ء را بہتر و شرتر ہمیش انت کہ یک ایکسپرٹے کرا، یک ڈاکٹرے کرا ببرتے۔ اگاں ادا شما تربت شہر ء نندوک ئے، گڑا شما ادا حیوانات ء اسپتال ء ہم شت کن ئے۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ منی دو پس ء گلاٹ بند بوتگ و دوئیں حرام بوتگاں۔ یکے اے روچا مرتا و دومی چارمی روچا، باز افسوس بوت، بلے دست نہ رست۔ برات، الما جستے بکن۔ بالکل تئی جستا ما ڈاکٹر صاحب سرا دیم دیاں۔ اگاں مارا پسہ دات، گڑا ما آئی واسطہ یک دوائی، ہما دوا ترا میسج کناں۔ کوچو کلانچ چہ مارا یاد کنگے نصیب اللہ کلانچی گوشیں کہ سلام قدیر صاحب، چون ئے تو؟ ماشاءاللہ دیوان باز وشیں، تئی دوستدار ء گوشدارگ ء لک منت ات کہ دیوان ء تہا بہر زرت۔ ہمے رنگ ء ہمے دابا مارا یات کنگ ء سلام راہی کنگ ء لالا چون ئے گوشگ ء تو؟ من فرزانہ ناز گوادر ء چہ، ماشاءاللہ فرزانہ منی بانکیں گوہار، اولی گشتیں کہ تئی ٹیلیفون نیتکا بلکہ تئی میسج اتکا، تو چہ گوادر مارا گوشدارگ ء، مئے دل باز وش بوت و دل باغ باغ ہو گیا بقول اردو والاہانی ء۔ او تو دیوان ء دوستدارگ ء تئی لک منت وارا، برتھ ڈے سلام دیگ ء جی گل ہانی بلوچ، ندا گل کلانچی ء را لوٹ فراز شاہ ء توارا سوتے۔ جہد کنیں، اگاں مرچی بوت تہ پرے کنیں، مرچی نہ بوت گڑا دیمتری پروگرام ء سلام راہی کنگا انت۔ گوشیں کہ وش آوازیں برات قدیر جان، چون ئے تو؟ ترا منی آواز دوست بیت، تئی لک منت وار، تو منی حوصلہ افزائی ء کنگ ء، تو منا موٹیویٹ کنگ ء، منا سکین دیگ ء کہ من گیشتر پروگرام بکناں۔ اے شمئے وتی لائکی، وتی شری انت۔ ندا گل کلانچی گوشگ ء، او فائزہ نازر گپڑے سلام او پلیں کلانچ ء چہ دیوان ء دلگوش انت و دیوان گوشگ انت کہ باز وشیں و سلام ء سر بکن ارشاد ء را، جی گل ہانی بلوچ لوٹ شاہجان داؤدی ء توار ء۔ شاہجان داؤدی ء پٹ و پول کنیں۔ اگاں وہد بوت گڑا تئی گوشانی ندر بیتیں۔ مارا یات کنگیں دراج بریں پیغامے مرچی منی بانکیں سنگینیں گوہار مہر جان بچکند ء راہی کتا۔ السلام علیکم منی برات گوشگا ایں دیوان ء میسج ء توکا کہ وشیانی منگیراں باتے۔ اے منگیر چیا را گوشاں؟ منگیر منی نزا ہما بانور ء سالونکاں کہ منگیری بندگ بیتیں چو بشانہ نماگیں چیزے آئی ء چیرا بزاں بیتیں ایشی ء را گوشاں منگیر۔ او ہمیشانی منگیراں گوشی باتے۔ جی برات، مہر بدے، مہر بزور، مہر گوں مکہ ء مات ء بکاں، او قبلہ ء پت ء بکاں، مہر گوں تنگہیں برات ء بانکیں گوہاراں بکاں، او تنگہیں برات و بانکیں گوہاراں بکاں، مہر گوں سرزمین ء بکاں، مہر گوں دلوت ء بکاں، مہر گوں درچک و دار ء بکاں، مہر گوں پاکیں ہدایا بکاں، مہر گوں ریڈیو ء بکاں، مہر گوں بلوچی زبان ء بکاں، مہر گوں علم و زانت ء بکاں، مہر گوں کتاب ء بکاں، و مہر گوں استاد ء بکاں، مہر گوں چاگرد ء بکاں۔ سلامت بات ئے مہروانیں لالا، مدام مہروان بات ئے۔ تئی لک منتوار، باز وشیں پیغامے مرچی تو دل منی خوش کت، دل منی وش کت، دل گلا بال بوت کہ تو ماشاءاللہ مہر سرا دراج بریں پیغامے راہی کتگ ات، تو ریڈیو بھی ہوار کتگ کہ ریڈیو ء گوں ما ہم مہر بکاں۔ جی، نور تجابانی سوتے لوٹ کنگ ء بلوچی، اچھا، سوت بلوچی گیدی شاعرے، سکیں نامی تہرے و بلوچی سوت ہندی گیت ء وڑیں شعری تہرے۔ بلوچی سوت ء تہا چاگرد ء ہر وڑیں گپ و ہیال ء دلانی وشی شادانی و ستارہ سری یل بدے ملگاں۔ مارا کشتہ تئی کبگی لڈگاں او ستارہ سری۔ باز جوانیں گپے کہ بلوچی گیدی شعر ء بارہ تو سوت ء بارہ نبشتہ کتگ۔ فرزانہ دشتی اتکا مارا سلام دیگ ء تو وعلیکم السلام۔ گوشیں کہ لالا تو چون ئے؟ تئی دیوان مارا دوست بی، سلامت بات ئے۔ لالا جی، شما ہم سلامت بات ئے۔ منی بانکیں گوہار فرزانہ، نزاناں چہ کجا چہ تو اتکگ ات ئے، بلے تو اتکگ ات ئے۔ او زہرا بلوچ دشتی سلام دیگ انت، وعلیکم السلام۔ عشق ہر کسے کنتیں، حال مئے وڑا بیتیں۔ کئے گوشیتیں؟ گپور محتاج گوشیتیں، جنوکیں، گوشوکیں، سوتے گوشوک انت، سلیم چوٹا، سلیم چوٹا یا سلیم بلوچ، سلیم بلوچ ء آواز باز وش انت۔ دیمترا دوشیں، کش بدے دلے، دلا ہنگا دوست بے وفا بیتیں۔ وتی دلا کش بدے، بلے ہنگتا دوست کہ ہستیں بے وفا بیتیں۔ نئے مارا دوزواہی، نئے کہ مردمے ناما، اے وڑا منا دلبر ساہگ کجا بیتیں؟ اوفو، بے ساہگی ء مردم کمکے چہ پریشان بیتیں۔ چہ منا بے حال تو نہ ہوں۔ بالکل بے حال ہوں کہ، گوشیں کہ من گار انگا تئی محبتا گوں تئی زہیراں دائم شاری، وانگ چون بیتیں۔ جی، سبزل ء گانا ء برکا من نزاناں شاری تئی نام ء، بہرحال تو شعرے لکھتا بے حال نہ، تئی میسج ہمیشہ مارا تو داتگ ات، ما دیوان ء توکا ہوار کت۔ فراز مومن شیتگری یات کنگ ء سلام مہروانیں استاد قدیر صاحب گوشگ ء، بالکل تئی لک منت وار کہ تو مارا صاحبی گوشت، دل کمکے ہم وش بوت، بلے صاحب مگوش اگر، مارا وتی برات بہ سمجھو، براتی پوہ سرپد بو۔ سلامت باتے گوشیں کہ حدیث ء تہا ہستیں کہ آ مردم ء سرا کہ اللہ پاک رحم نہ کنت، آ مردم دومی مردم ء سرا رحم نہ کنت۔ ما باید انت کہ ظلم مہ کنیں، دومی مردم ء سرا رحم بہ کنیں۔ جی، بالکل صحیح گوشگ ء، راست گوشگ ء، تچکیں گپے۔ ہمے دابا نوشین دشتی اتکا گوں وتی کلوہا سلام ء چہ پد گوشگ ء، وش تئی طبیعت تو جوڑ وش، تئی طبیعت وشیں، تئی دیوان لاجواب انت۔ گوں تئی شوقیں آواز ء تو ترا ہم منی آواز ء ساڑا کتا، بلے ما ادا گلوکاری ء نہ اشکا گپ جنگ ء شمارا منی آواز چیا دوست بی؟ چوشو کنے شمئے زمانگ ء نماسگ۔ خیر، اے گران نیادی ء مئے وڑیں غریباناں سرین پروش کت و مئے واسطہ اللہ وت ہیر بکنت و سلام پہ درستیں گوشداروکانا۔ جی سلامت بات ئے، لک منتوار بانکیں سنگینیں گوہار نوشین، باز وشیں نامے نوشین۔ اگاں منا چکے بیتیں جنکے گڑا نامے کناں نوشین، اگاں ترا اعتراض بو گڑا نزور نے منا ٹیکسٹ بکن ضرور المی ء۔ جی، گوشیں کہ سلام سر، من اقرا بلوچ، اقرا چہ ہوت آباد ء چہ اتکا۔ او گران نیادی ء بارہ چیزے گوشگ ء کہ برزا شتگ او مردم غریبی ء حد ء چہ توام انت اور انو اگاں ما بچاریں کہ گران نیادی اگاں بہ بیت، غریب ء چہ ابید سیریں مردم ہم سرین پروش بوتگ انت۔ جی، رومن ء توکا پمیشکا ما چو لگانڈو کت میسج ء را، بلے ہمے امید ء چہ کہ منی برازت ناراض نہ بیتیں۔ پیرل کریم چہ شے تگر ء چہ گوشیں کہ منی واجہیں برات سلام، کس، سلام، شاری گل تربتی ء نثار میجر، محمد ساکم، نسیمہ سبزل، کئے دگہ درستیں گوشداروکانا نصیر اللہ بخش ء را ہم تو راہی کتگاں۔ سلام، تئی سلام شت وتی برات وتی گوہارانا سر بوتاں۔ نمبر چست نہ کنے۔ تاپلو زامران ءَ چے گوں تو ہمراہداری کنگ ءَ ایں۔ تاپلو زامران ءِ مئے گوشداروکیں نمبر من تئی چست کو، بلے من تئی نام ءَ نزاناں، ما اگاں ترا بگوشاں جگر چو بلکیں نہ وشیں گپے بی، بلے منی مہروانیں گوشداروک، مئے دوستیں گوشداروک، کہ تئی نمبر 277 ءَ من چست کو، تئی ٹیلیفون کٹ بوت، تو مارا یاد کن چہ زامران ءَ، ناگ زامران ءَ چی عالم تراتی زامران ءَ چی، آئی ءَ مارا سہبی ہم ٹیلیفون کتگ ءَ، ہیرونک ءَ چی مارا یاد کنگ ءَ انور بلوچ۔ ہیرونکی انسان ءِ شرتریں زیور، آئی ءِ انسانیت ایں کہ آئی ءَ چہ دومی مہلوکات ءَ منفرد جوڑ کنت ءُ وہدے کہ انسان ءَ انسانیت ہلاس بہ بیت، انسان ءِ انسانیت کہ ہلاس بیت، گڑا انسان ءُ حیوان ءِ نیام ءَ ہچ وڑیں فرق ءُ تپاوتے نہ بیت۔ گوں ہمے شوکیں کلوہ ءَ، گوں ہمے شوکیں کلوہ ءَ انور ہیرونکی ءَ ما لوٹیں چہ شما چہ اجازت، گڑا ندر کنیں یک وشیں ءُ زیبداریں پربندے کہ ہر کسی توار بیتیں، خالد راست راست اشارہ ءِ سرا ہیں، اشارہ داں گڑا سوت چلی۔ ما لوٹاں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔